سبجين بالطعمي يحزن كله تتصاقم ناتكا ايو مزراب ايا زي تخيل انبر تنقاششا كل جيزة دمو وقع خاني تبل من سلازوخانكا إيخا توقعا بناي هزو قرش إيخا تنبرا زلخا نصانت هابا بسوما دمو ايتشانكت نمنتاي تخيلكا صبل وسدا أملاخ أبي أبيد سب أيتودغني سلامتا أيرسعخون كبرات بيت سبي كمي لكم دحندكم ببزلكم قو سلام فقري كسانت إناتمنخو نزجزا حدش تزخونكم كم تلمود لايك شير سابسكرايب بمقار متوعكم أي فلين كلكم فتي مباركس التهوني متوع تهوني هانات زبل رئيتكم عزي إذا مسجن حدشتي اتمس زلكم ناوزي جزا انقع بسلام مساكم الناولكو دينين إلى تقبلكم يا مباركس نايلم عنتي عديانا ويكعات حستنا أبز حلفة بزعبا نجستي حافتنا ميك حنشوش حيزلكم متيا نيرة يكون دا أمبر نجستي حافتنا عديك خيدية إلاتو ميك حاوناون كتصاورو أي كألن اتنجرا بتعمي أماريرو ني حفتي أب جزا زلا وصي النابلت أيا إلو حساوي هو نيرو مالتيو إنا كورات بيت سبي كم زفلت نجستي حفتنا ميك حونا أبلامات كم زرخبا رئيكم نيركم يكون دا أمبر أبلامات مسرخبا صراح خنكافت الله إذا قلعا بتعمي تتسقما الله قلعا حيزا إنا لمنتيا تمحادر إلو حساوي هو مالتيو يكون دا أمبر موزحتي يسوون دقفوا أواصيو صراح كم تخفت غيرو نيرو مالتيو إتي صراح دمو نعاس لزي يكون هزبي أي تقبلنيو زي صراح زي نعاق خون أي خيلنيو توهيلو ميكحونا دمو تنجرات كل نجر تجانازيو نامونو ريو كوسدا مسوخ تنبر تمرتاخ تمهار كل نجر لاو لباخ تملس إلو حزوا خيدو نيرو مالتيو يكون دا أمبر كورات بيت سبي أوز حج ساعات نجستي حفتنا بتي زبزحا نجر أب هزانا مو بتي زي تدلي نجر تدفيرا سلا زولدت بحقي ناي سنة أمورو تساقم ألوا كلنا كابزارا ربعا نردعا ألنا إنا إنا كورات بيت سبي انتايا إلا أنا عدلات النية أوجي حنكي يعبيه جندمو بتي زتجبر نجر هسان سلازخونكو متقام جلس سلازي فلت بصحن الله بقدمو وصتبيله وصيلخو خاب جزا سلازي نسخا كتحجزني كتبرات عني إلى دعاء يمت إمبر نسخا ناتي كفاءات كتزرقح لميديا إلي يخونكن مسيئة إلى مالتيو كموون توقعني اللخ أخا إلى تو توقعني اللخ أخا إذا قول عون ناتكي حاجز جنزب نخالي سبيو زهولو إلى تني إلى حسب تزاريواتو مالتيو يكون دا أمبر ميكي حاونا دمو تنقرات زي كل نقر أردئوا إذا حفتناون كاميرا خطقرص أي تدلنيا وانا نقر كاميرا خطقرص أي دلنيا نمنتاي كاميرا تقرصني إلى تمالتيو كورات بيتسب كلكم نميكيكم زنيوكم نميكي بقى سددا عدا سددا نصانتا تجفا ألخا أخا إنا نمنتاي توقع إلكم موزحتيكم بتا كنجاف حيسكم نعو بتعمي وقسكم وقيكم مالتيو إنا خورات بيتسب حدا نجر إذا حفتنا منجلات حكمنا يدليايو قال أي نجرون إذا حونا بنشتي نجر رئينا كنفر ديبلنا وصو نعدي أي تخديني خي ناوزو خوني نجر كسدكي أي كإلينية زبلا زلو نايقدين إذا قول عزيئا كم حد رئيتو هيو زلو إنا يوصل لكو قبلين كله بميديا يوصلوه
ክኸድየ ተይላ ደሞ ግድን ፀገማ ተረዲኡ ኩሉ ነገር ናብ ህዝቢ ፈሊጥዎ እዩ ክሰዳ ዝኽእል። ኣብዚ ሕጂ ሰዓት ዓድና ኣብ ዘይተኣመምን ኩነታት እዩ ዘሎ። ስለ ዝኾነ ደሞ እዩ ኪድ ኢሉ ክሰዳ ዘይከኣለ ማለት እዩ። እና ወቂዕኻኒ ስለ ዝበለቶ መብዛሕትኡ ሰብ ተሰሚዕዎ ማለት እዩ። እሱ ዘቕረበካ ናይ ባዕልኻ ሰብ እዩ ንክምኽረካ ክምዕደካ ክወዐካ ዝኽእል። ስለዚ ከም ሓፍቱ ስለ ዘቕረባ እምበር ከም ካሊእ ኣይኮነን። እና ምኪ በጃኻ ብፍቕሪ ሓዛ እዛ ቆልዓ በጃኻ ዘየድሊ ነገራት ናብ ሚድያ ኣይተውፀላ፣ ስምዓያ ተረዳእያ፣ ኣይተፈራርሓያ፣ ኣይትውቃዓያ፣ ብስሩ እውን ዝወለደት ኣይትውቃዕን። ኣይኮንዶ ምውቃዕ ምፅራፍ ታማን ነውሪ እዩ። በጃኻ ነፃነት ሃባ፣ ካብኡ ከዓ ናይ ሰብ ወረ ሰሚዕኻ ኣይትዛረብ። ንዓዓ ኣብ ርእሲ ቆስላ ቆስሊ ትኾና ኣለኻ። ቤዛኻ ቤዛኻ ዋ እዚ ቆልዓ እያ ህፃን ቀስ ኣቢልካ መኸራ ብፍቕሪ ሓዛ ደገ ወሲድካ ናብ መዘናግዒ ናብ መናፈሻ ወሲድካ ርእሳ ፍረሽ ግበራ ከም ቆልዓ ክትሕንቅቕ ኣለዋ። ልዕሊ ዓቕምኻ እንተኾይኑ ግን ካሊእ መፍትሒ ግበረላ በጃኻ ብሓቂ ኣብ ውሽጣ ዝሓዘቶ ነገር ኣለዋ እዩ ኢላ ሓንቲ ሓፍትና ሓሳብ ሂባላ ማለት እዩ። ክቡራት ቤተሰበይ ብጣዕሚ ዝገርም ኣብ መጨረሻ ቪድዮ ኣሎ ክትሰምዕዎ ኢኹም። እቲ ምስጢር ከቢድ ነገር ኣሎ ማለት እዩ። ስለዚ ንስኹም ነዚ ቪድዮ ላይክ ግበሩ። ናይቲ ሰብ ህዝቢ ሓሳብ ደሞ ብጣዕሚ ዝገርም እዩ። ኣብዚ ሕጂ ሰዓት ንዓዳ ስደዳ ነፃነታ ትገፋለኻ ኢኻ ከምኡ እውን በቃ ገንዘብ ናብ ሚኪ ሓገዝ ኢልኩም ነታ ቆልዓ ከይትሰዱ ጠጠው ኣብልዎ። ቆልዓ ፅቡቕ ኣይገብራን ዘሎ ብዙሕ ሓሳባት ርእይቶ ትህብለኹም ኢኹም ማለት እዩ። ግን ክቡራት ኣሕዋተይ ኣይንፍረድ ከይፍረደኩም እዩ እሞ እግዚኣብሔር ኣምላኽ ንዓዓ እውን ናብ ልቦና ኣይምለሳ ንዕኡ እውን መስተውዓሊ ልቦና ይሃቦ እምበር እዚ ቆልዓ ብፅቡቕ ተጋብር ኢና ንፈልጦ ንወለድና ንኣሕዋትና ንሓወፍትና ኣብ ትግራይ ዘሎ ህዝቢ ንሓገዘ እናተባብዐ ኢና ንፈልጥ እምበር ብካሊእ ኣይንፈልጥን ኢና እስካብ ሕጂ። እና ንግስቲ ሓፍትና እውን ኣብ ቅድሚ ካሜራ እና ብድሕሪ ካሜራ ስለትፈላለ ክንፈርድስ ኣይንኽእልን ኢና ማለት እዩ ክቡራት ቤተሰብ። ስለዚ መብዛሕትኽን ኣጓላትኽን ኣብቲ ኮመንት ዝፀሓፍክን ማለት እዩ ብሓቂ ክወቕዓ ኣይነበረን። ግን ደሞ ዘቕረበካ ሰብ እዩ ዝወቕዐካ ትናተይ ዝብለካ። ስለዚ እንተኽኢልካ ኣይትውቃዓያ ብፍቕሪ ሓዛ ተራዳድኡ ባዕልትኩም ንባዕልትኩም ክትሓጋገዙ ጀምሩ። ከምኡ እውን ንግስቲ ሓፍተይ እውን ምስቲ ሓፍቱ ክትሳነይ ብፍቕሪ ክትነብራ ፅቡቕ እዩ። ንሱ ንዓዓ ዝጠቅም እዩ ዝምኽራ ዘሎ ኣብዚ ኮንኪ ክትመሃሪ እየ ዝደሊ እዩ ዝብላ ዘሎ እምበር ካሊእ ኣይኮነን። ብጣዕሚ ካብ ዝገረመኒ ኮመንት እንተሎ ገንዘባን ንብረታን ሂብካ ስደዳ በቃ እስኻ ትገብሮ ዘለኻሲ ግባሮ ኣይኮነን ፅቡቕ ኣይኮነን እዩ እዩ ተባሂሉ ዘሎ ንምክሓውና ማለት እዩ። ስለዚ ዋና ነገር ኣሕዋተይ ፅቡቕ ግበር ንመን ንማንም ኩሉ ነገር ንባዕልና እዩ ሰናይ ተግባርና ሕማቕ ዘረባስ ተይንዛረብ እዩ ዝምረፅ። እና ክቡራት ቤተሰበይ ናይ ልማዓንቲ ዝነበረና ትሕዝቶ እዚ ይመስል ነይሩ። ብዝቕፅል ብካሊእ ትሕዝቶ እስካብ ንራኸብ ስሰናይ ንዓኹም እናበልኩ ነዚ ቪድዮ እተፈቲኹምዎ ላይክ፣ ሸር፣ ሳብስክራይብ ብምግባር ምትዋዕኹም ኣይፈለየን ኩለኩም ይፈቱ። ኣይትፍረዱ ከይፍረደኩም እዩ እሞ ነዞም ኣሕዋትና ተተኽኢሉ ክረዳድኡ እዮም። ንግስቲ ሓፍትና እውን እንዳብ ልባ ክትምለስ እያ እና ሕማቕ ዘረባ ተዘይነዛረብ ፅቡቕ እዩ። ትማሊ ልምኪ ውሰዳ ጎበዝ ዓጆኻ ኣብ ጎንኻ ኣለና ናበልናዮ ነርና ሕዚ ከምዚ ክንብሎ ኣይብልናን ኢና። ሰናይ ቅንያት